سلام كبرات تخطيتي نازل channel أبزز لكم سلام قنيهم كتونو تسايقبر لو ما عندنا ما سلستك عندي تمرتي كابناي شو عدت اللمدتات نايتون وسيتاويان سبات The 7 Habits of Highly Effective People تبل بستيفن كوفي تصحفت مصحف نعاينا خنري سلستك عندي تمرتي عدالينا لخو كسع موداتنا إذا فيديو تكاتلون ما بخبري عندكم أبز حلفة كلتا ميتا عمز صحفو زنبرو مبزحت يوم مصحفتي بزعبا ناي دقاونت يوم زاربوني رو مالتي زخانتاي مالتيو دقاونت كا ختصبق لكا سب كريو زخل نغرات سرزخونه دقاونت كا صبوق كدانا لكا صبوق نفس اكالات كلو كالو رنيرو مالتيو نزخاي كان يترفني ولدنا ونتاي بلو وشتخا حمل ملايو دغخا ودغانا اير ايو زبحال مسلا وي بهيلالو مالتيو እዚ ግን ናይ በሐቂ ኣብቲ ቁንዕ ህይወት ጌጋይ ማለት እዩ እንተኺልካ ደገኻን ውሽጥኻን ጽቡቕ ክኸውን ብፍልጠትን ብኩሉ ነገርን ሙሉእ ክኾነልካ እትዝበለጸ እዩ ማለት እዩ እንተዘይ ኮይኑ ግን ካብ ደገኻ ጥራይ ሙሉእ ኮይኑ ብደግ ውሽጥኻ ይሮ ትኸውን ካብኡ ናብኡ ኸማን ብውሽጥኻ ጥራይ ሙሉእ ክትከውን ከለኻ እውን ይሓይሽ ማለት እዩ ምክንያቱ ንምንታይ ኩሉ ነገር ካብ ውሽጢ ስለ ዝብገስ ውሽጥኻ ንሕር በሪሁ ውሽጥኻ ንሕር ብፍልጠት ይኹን ብፍቕሪ ይኹን ንሕር መሊኡ ደገኻ ኸኣ ግድነት እዩ ክዛሪ ማለት እዩ ስለዚ እዚያ መጽሓፍ ፍሉይነት ዝገብራ ነገር እንታይ እዩ ከመይ ጌርካ ካብ ውሽጥኻ ዝበለጸ ሰብ ትኸውን ወይ ድማ እቲ ናይ ውሽጥኻ ሰብ ከመይ ጌርካ ትረኽቦ ትብል ሓንቲ ጽብቕቲ ናይ ፐርሰናል ዴቨሎፕመንት መጽሓፍ እያ ማለት እዩ ልምዲ ቁጽር ሓደ ቢ ፕሮአክቲቭ ኖት ሪአክቲቭ ይብለና ስቲቨን ኮቪ ማለት እዩ እዚ ኻንታዩ ብዙሓት ሰባት መቸም ሰሚዕኹም ኣለኹም ቀደም ጥዑም ነይሩ ቀደም ግዜ ሰናይ ነይሩ ቀደም ነገራት ሕሱር ነይሩ ይብሉ ነይሮም ማለት እዩ ናይ በሐቂ ቀደም ጽቡቕ ነይሩ ቀደም ሕማቕ ነይሩ ሕጂ ጽቡቕ ኣሎ ሕጂ ሕማቕ ኣሎ ማለት እዩ ነዚኦም ሰባት ወላ ሓደ ወዲ 25 ዓመት ቀደም ጽቡቕ ነይሩ ብለካ ማዓሲ ቀደም ንሕልልካዮ ወይ ቅድሚ ክንደይ ዓመተ ምህረት ቅድሚ 20 ዓመት ዲዩ ወይ ቅድሚ ስኻ ምውላድካ ዲ ጽቡቕ ነይሩስ ወይስ ቅድሚ 200 ዓመት ደቂ ሰባት ከም ጠልበጊዕ እናተሸጡ ከለዉ ማዓሲ ነይሩ ኢልካ ምስ ተሓቶ ናይ በሐቂ ብቑዕ ዝኾነ መልስ ዘለዎ ኮይኑ ኣይስምዓንን እዩ ምክንያቱ ንምንታይ እቲ ናይ ምስምስ ባህርያትን ናይ ምስምስ ወይ ናይ መረረ ልምዲ ስለዚ ሓዘይዳ እምበር ቀደም ጥዑም ስለ ዝነበረ ይከነን ቀደም ጥዑም ነይሩ ጽቡቕ ነይሩ ሕማቕ ነይሩ ሕጂ ጽቡቕ ኣሎ ሕማቕ ኣሎ ማለት እዩ ኩሉ ግዜ ዝኾነ ሓድሽ ነገር የለን ኣብዛ ምድር ማለት እዩ ኣብ ዓለም ክልተ ዓይነት ሰባት ልምድታት ናይ ሰባት እዮም ዘለዉ ማለት እዩ እሱ ኸ እንታይ ንኣብነት ክልተ ሰባት ናብ ፈተና ተፈቲኖም ንበል ክልቲኦም ከይዶም ኣብ ቤት ትምህርቲ ተፈተና ምስ ተፈተኑ ክልቲኦም ወዲቖም ክልቲኦም ምስ ወደቑ እንታይ ይብል እቲ ሓደ ኣነ ብሰንኪ መምህሬ ወዲቐ ይብል ማለት እዩ ተኻላይ ግን እንታይ ይብል أنا أصنعهم أتمس زلاجيزة جن صبوا جري أصنعه كحلف فتني قبل مالتيو انتي قبرالو مسجزا رأسو وعلي أتلو مالتيو تحرق انتي قبرالو نممهري وكسالو مالتيو سلزي أما عطاو هيوتنا بزحات سبات رينان خون خلنا ويزر كم زخينو نايز عد قريو زعد بوليتيكا همزيو نايز عد تاكس همزيو قالوا وعب زعد سمعوا خاني بقى نتنسهم قاص صاروا زي كلو أبو منين قبلوا معلومات زيهم تاي تبايلم صعوب رياكتيف تبايلم صعوب مالتيو اتهم نابجزا رؤسهم كل نجار زوردوا ويحلفنا تباين سبد ما برواكتيف يبهالو ومنني كل عينة لمدتات قديفكم نزيا ترايون نحر حسكم ما زيا حنت الزبالة ستها مارتي مهنات المنتاي حلفنا تاو خدكون نحر كيلكا أب عالم كابو زعبنا قريه لن مالتيو زبالة حساب حلفنا تاو كن انتاي رايز قبر حلفنا تو نخيس كم ناب سباتي جدر بيوت حلفنا مالتيو سبيتي سمعنا كم زسر زخانيو زهاجر كم زيو بوليتيكاني عدنا خمزيو كل نجار ناب دقت رايم زوجو مالتيو تكون عجن وي تحقق زبالجن انتاي زد لك هذا قانقا زد لين زلو قانقا مهار علني كمبيوتر زد لك كمبيوتر كمهار علني بل انجليش زد لك انجليش كمهار علني سلطنا زد لك سلطنا توصل لك مالتي ስለዚህ ኣብ ክንዲ ናብ ደገት ነቅፍ ንገዛእ ርእስኻ ክትነቅፍ ወይ ድማ ከመይ ጌርካ ዝበለጸ ሰብ ክትከውን ክትክእል ኣለካ ማለት እዩ ስለዚህ ንጡፍ ሰብ ከመይ ጌርካ ንዝመጸ ነገር ሓድሽ ነገር ከመይ ጌርካ ተላሚድካ تبدهو كتحسب كتقيل لك مالتيو كمتيوم رياكتيف زي كنه كمتيوم برواكتيف كنكون علنا مالتيو تيوم ازيوم وستاوين زبحال سبات برواكتيف ويدما نطفات زخنه لمدي زلوم يوم مالتيو لمدي كسر خلته انتاي بلنا ستيفن كوفي begin with the end in mind موداتا اب امرخا حسكا جمر يبلنا مالتيو ابي وقت كل ነገር ክልተ ግዜ ይዝፍጠር መጀመርታ اب امرنا بسئل الفطرو كالاي دما بكونነት اب عالم نرخبو مالتيو እዚ ኻ እንታዩ كل ነገር እትትደልየ ነገር ኣብ ህይወትካ እንታይ ኻ ክትከውን ትደሊ ከመይ ዓይነት ሰብ ኻ ክትከውን ትደሊ
كابلومي 5 عامت 10 عامت 20 عامت انت يا خا تكون تدلي اقدمك ابا امرها كتسلو تقيل لك مالتي انت زي كينو نابنت حدا سب مغشان حراسي وانتي زغبر اقدمو نابينت هاجر وي نابينت كتما كم زغيش زحس مالتي مجمرتا ايرتيكت زقرص سبيلن انتي زغبر مجمرتا ناب دبي دي خات كيد وي نا فرانس قدم توسن مالتي او خنتي كم تغبر كا دحري تحس مالتي ابي ود مالكعكم مالتي مجمرتا انتي خاتدلي اب هو تحسب نتزدل خايخ نمنتي خاتدل زلخا كتملسو عليك مالتي نعو مسملسكا ايرتيكت قرص وي دما نابو كخيدك زخل مغدتات تناد مالتيو زبز حساب ناي بحقي جيجا نفاريتي ديو زخيد اب هيوت جيجا زخنت اوتوبوسنا هيوت ديو زخيد نزي خن صرنا زخن نشتي ابنت كنوسد نخلنا هيوتكا لكع كم مثال الاسكال اغركا وسدا نغوت سيخا كبير سراح تسرح بزح ساعات تسرح قنعز مسلكا نغر انداغبركا نزي اسكالا كل معطاوي انداديبكايا تخيد مالتيو حركه معطات دما ابتزر لخايو اسكالا لعلي تبصح مالتيو مس بصحخا كن جيجا بوتا كم زديبكا انت فليتكا انتي مستسمعكا نيرو ناي بحقي محركا نيركا مالتيو مخنياتو اذا كل ساعات كايو اذا كل زدخم كايو نكونتو سلازخنا مالتيو سلازي مجمرتا اب هيوت مطرشتا معلبيخا بوتا كتفلت عليكا دحريو قطيفكا نعونو كتبصح دما كل زغكا عليكا تغبر انت زي كاين كن زصعركا صعر زدخمكا زدخم زتمهاللكا تمهالل اتبصحو نجر كله زينات كايو مالتي سلازي اقدمنا راينا نحر زي وصينا خينا وي تلمناتنا نحر زي فلتنا خينا لومين نفسنا غيزي هبنا انتاينا ندلي اب هيوت انتاينا خنكون ندلي كمي عينت سباتنا خنكون ندلينا كن حتى نغبا مالتي توم راينا زي وصانا سبات كمزينا حتى نخلنا نفسنا لما انتي ناي موداتا معلتي ناي هيوت كان دحر كيناس انتاي مغبر كان يركا وي كمي عينت سب كينكا خاخ تذكر تدلي ينبر نيرو دي خاخ تبالز ويس حدا فلي تعمر غيرو إلكا خاخ تذكر تدلي سلازي قبلومي علامخا بنصر كتفلت يغبا مالتيو كالي علامخا كل كله بزحات سبات زرخبهم غيزلو حلمي غزا مغزايو حلمي عباي ماكينا مهلاوي زي حلمي كنن زي تمنيتات كاي مالتي سلازي كل غيزه تمنيتات كاب رايخا فليخا كتريوم كتقيل لك مالتي رايخا وي تلوخناتك تلمناتك كتفليو كتقيل لك انتي تلوخنات كابز مدري نحنا نعاب غزا خنغزو وي نخسرح وي كا تلفزيون نخنري ايكنا نمصينا نبز عالم كل سب تلوخ له مالتي سلازي اب هيوت انتي مخانو تلوخخا لما انتي مس نفسخا كتزاررب كم زلكايو ستيفن كوفي زمعدنا مالتي لمدي قصر 3 دما توم عوتات سبات وي وصيتاويان سبات نبلوم زغبروا وي لمدناتهم انتايا قدامنت ነገር አቀድም ወይ ቀዳምነት ካፍለጥ ይዝብልና ማለት ነው اب لمدي قصر حدا انتايلنا نيرنا نطف سب وي دما اب مررن مسمسن زي وعل سب كونيلنا نيرنا مالتو لمدي قصر خلت دما كل ነገር اتتدول ነገር فلتكا اب عمروها سال لو إلنا نيرنا مالتو لمدي قصر 3 دما نتتدلي خطبصحن حركينكا قدامنتكا كتفلط عليكا قدامنت كتغبرو زغباكا ነገር انتايو نغو تسيخانه نفسخا كمزيلكا حتتا لما انتي قندي اقدست ነገራት نعي زغدسني ነገራት انتايو ميلكا حتتا سدرا بيت كاديوم دق خاديوم او منقساس اكلات كاديو ويس منباب ديو انتاي ابيوتكا قندي اقداس ነገር إلكا حتتا بچم زبز حسب نغو تسيو فيسبوك وي تيك توك يستو ناي بحقي ازيوم دم زغدس خان حرلكا ግን አይኮኑን ስለዚህ ቀዳምነትካ انتايوم ابيوت نغو ابزتس اخال غيزه نغزا راسخ كتحتت يغبا مالتي كل غيزه كنفلطو زغبانا لمدتاتنا يوم نابتي اندليوم زوزنا مالتي لمدتاتنا كنما عراري لمدتاتنا كنصبق حدش لمدتات كنطر نحزيك إلنا اتي زلنا لمدتات جيجا نحرالو خينو ناب جيجا مقد خوزنا مالتي كمتي جيجا اوتوبوس ديبكا ناب جيجا بوتا تديب كومو خاين خون منتي قدامنتنا خسرح نقيلالنا مالتي ستيفن كوفي دما حانت صبوتي تشارت اداليلنا لو كميغرنا قدامنتنا خسرعلو نخيل مالتي نسا انتايا ابزي تشارت خمزن ريا زلنا قدامنت حصص إلى سريعولو مالتي حصص زي حصص اقداسي زي كون يلولو مالتي بزي غون زلو اقداسي زي كونن بلعلي زلو ختيب ما حصص زي كونن إلو تصوسولو مالتي حصص زبحالو نغرات بعلمنيم وي دما قدامنت كنهوم زغبانا نغو تسينا ابيوتنا بعلمنيم مس انبل زخونه عينت حدغا حوي إمرجنسي زخونه ነገር ገደብ ናይ ጊዜ ዘሎ ፕሮጀክት ወይ ድማ ሓደ ዓቢል ዛዓበየ ዓሚልካ
ህጹጽ ዝኾነ ነገራት ምዝግብኦ ምዝህልዎ ነዚኦም ብግቡእ ከተመሓድሮም ክትቀል ኣለካ እዚኦም ኣገደስትን ህጹጻት ነገራት ስለ ዝኾኑ ቀዳምነት ክትቦም ኣለካ ማለት እዩ ድሕሪኡ ካልኣይ ክትቦም ዝግባእካ መንም ንስንብል ህጹጻት ዘይኮኑ ግን ከዓ ኣገደስቲ ማለት እዩ በዚ ጎኒ ኣገደስቲ እዮም ብላዕል ክንሪኦ ከለና ከዓ ህጹጻት ኣይኮኑን ማለት እዩ እዚኦም እንታይ እዚኦም ናይ ብሓቂ ኣብ ህይወትና ዓቢ ጽልዋ ዘምጽኡ ነገራት እዮም ከም ውስዋስ ኣካላት ጊዜ ምስ ስድራ ቤትካ ምሕላፍ ሓደሽቲ ዕድላት ምንዳይ ውልቃዊ ምዕባለ ትልሚ ምውፃእ ንኻልኦት ምትብባዕን ሓይሊ መሃብን ኣተኩረኻ ኣብዚኦም ክኸውን ይግባእ ምክንያቱ እዚኦም ኣብ ህይወትካ ዓቢ ዋጋ ስለ ዝውስኹ ማለት እዩ ኣገደስቲዮም ግን ከዓ ህጹጻት ኣይኮኑን ማለት እዩ ምክንያቱ ንምንታይ መጽሓፍ ምንባብ ምውስዋስ ኣካላት ህጹጽ ነገር ኣይከነን እንተኾነ ግን ኣዝዩ ኣብ ህይወትካ ኣገዳሲ ፍሉይ ዋጋ ዘለዎ እዩ ማለት እዩ ቁጽሪ 3 ህጹጻት ዝኾኑ ግን ከዓ ኣገደስቲ ዘይኮኑ ብዙሕ ግዜ ኣገደስትን ህጹጻትን ዝመስሉ ጥቕምታት ዘይብሎም ኣለዉ ማለት እዮም እንታይም ካብ መደባትካ ዘጓነድቡ ነገራት እዮም ከም ቴሌፎን ምድዋል ገለ ሰባት ይርኤ ኣብ ፌስቡክ ኣብ ገለ ዝርግሕዎ 2 ሰዓት ምስ ክስቶም መሓዛ ይዕሊለ 2 ሰዓት ምስ ክስቶ ዓርካ ይዕሊለ ኢሎም ፖስት ይገብሩ ናይ ብሓቂ ምናልባት ገንዘብ ትገብር ንሕር ነርካ ወይ ስራሕ ትፍጽም ንሕር ነርካ ጽቡቕ እንተዘይከይኑ ግን 2 ሰዓት ምስ ሰባት ምዕላል ማለት ኣብ ፍርቂ ዕድመኻ 4-5 ዓመት ኣብ ቴሌፎን ምድዋል ትሕልፎ ኣለኻ ግዜኻ ማለት እዩ ስለዚ ቴሌፎን ምድዋል ኢሜል ምምልላስ ናብ ካልኦት ሰባት ናይ ካልኦት ሰባት ህጹጽ ኩነታት እዚኦም ኣብ ራእይኻ ይኹን ኣብ ተልእኾኻ ወይ ኣብ ሕልምኻ ዝኾነ ዋጋ ዘይውስኹልካ ነገራት እዮም ስለዚ እዚኦም ከዓ ገደብ ክንገብረሎም ይግባእ ማለት እዩ ድሕሪ ዝመፁ እቲኦም ዝበዝሕ ሰብ ዘጥፍኣሉ ግዜኡ ሕማቕ ዕድል ኮይኑ ዝበዝሕ ሰብ ኣብዚኦም ይግዙ ዘጥፍእ እንታይም እዚኦም ህጹጻት ኣይኮኑን ከምኡ ኸ ኣገደስቲ ከዓ ዘይኮኑ ማለት እዩ ኣብ ቁጽሪ 4 ደረጃ ዘለዉ ማለት እዩ እዚኦም ንጥፈታት እዚኦም ፍጹም ናይ ግዜ ምብኻን እዮም ማለት እዩ ካብኦም ክንርሕቕ ይግባእ መራኸቢ ብዙሓን ቲክቶክ ኢንስታግራም ፌስቡክ ስናፕቻት ካልእን ማለት እዩ እዚኦም ኩሎም ጠቕሊልካ ክውገዱ ይግባእ ምናልባት ስራሕካ ቢዝነስካ ብኦም ንሕር ክኸውን ክኢሉ ጽቡቕ ፀገም ዝበሃል የብሉን ማለት እዩ እንተዘይከይኑ ግን ቪድዮ ንኽትርኢ ገለ ንኽትሰምዕ ዘየድልዩኻ ነገራት ንኽተጥፍ ግን ኣብዚኦም ግዜኻ ንሕር ተጥፋእ ኣለኻ ኮይንካ ክትውግዶም ይግባእ ማለት እዩ ምክንያቱ ንምንታይ እዚኦም ብናይ ስቲቨን ኮቪ ኣተሓስባ ኣብ ህጹጽ ዘይኮኑ ከምኡኻ ኣገደስቲ ዘይኮኑ ኢሉ ሰሪዕዎም ስለ ዘሎ ማለት እዩ ናይ ብሓቂ ንጎ ተሲኡ ሰብ ኣብ ህይወትካ እንታይ ዘገድሰካ ኢልካዮ ቲክቶክ ወይ ፌስቡክ ዝብለካ ሰብ የለን እንታይ ደኣ ስድራ ቤተይ ጥዕናይ ውልቃዊ ዕቤተይ ካልእን ዝብለካ ስለዚ ንሶም ከኣበዮም ዝርከቡ ኣብ ቁጽሪ 2 ማለት እዩ ስለዚ ቁጽሪ 1 ቁጽሪ 2 ቁጽሪ 3 ቁጽሪ 4 እናበልና ህይወትና ኣረንጅ ክንገብራ ንሕር ክኢልና ልምድታትና ናብቲ ንደልዮ ሕልሚ ወይ ናብቲ ንደልዮ ዘለና ቦታ ብዘይ ዝኾነ ዘረባ ከብጽሑና ማለት እዩ እዚኣ ትመስል ነይራ እዚኣ ቪድዮ እንተፈቲኹማ ላይክ በልዋ ነዚኣ ቪድዮ ናብ ካልኦት ሰባት ንኽባፅሕ ከዓ ሸር ግበርዎ ከም ኩሉ ግዜ ስለትትህቡኒ ደገፍን ምትብባዕን ከዓ ካብ ልቢ የመስግን ምሳኹም ፀናሕኹ ሓውኹም ማእከለ ሰላም መዓልቲ ሰላም